من کی دونیایا وئرمزدیم اونو بیر توکونو، گئدیرم تورپاغی اوسته بوشادام غم یوکونو. داشی اوستونده آدین گؤردوم، او گؤز دولدو یاشا. گئجه گوندوز آخی سنسیزدی، نه جور گلسی باشا؟ سویو تؤکدوم بیر اوووج، سیلدیم و یودوم آدینی. بیر هووور آغلادیم و فیکریمه سالدیم یادینی. ننه جان، دور ایاق اوسته، قوجاغی آچ بیله‌مه. کاش اولایدی و ائشیده‌یدیم سسیوی بیر کلمه. بو سویوق گونده نه جور تورپاق ایچینده یاتیر آی؟ دئ گؤروم، هپلریی اؤز وداسیندان آتیر آی؟ باخینان گؤر نه گونه دوشدو سنی خوردا بالای. بو هارا رسمیدیر مندن قوجاغی آیری سالای؟ گؤرموشم سن یوخودا اؤوده منه یئر سالیر آی. دیزی اوستونده منه هر گئجه لای‌لای چالیر آی. سایغینان گؤر نئچه ایل وار کی سنی گؤرمه‌میشم. قالمیشام مات، نئجه سنسیز دیری‌یم، اؤلمه‌میشم. ائیلرم بیر دعا، الله بیله او بیز ایکیمیز. اللها آند وئریرم، قالمایا هئچ کیمدن عزیز.